نوکتریں حالے دئیں، گوادر بلڈرز اینڈ ڈیولپرز ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءِ سروکی ءَ ڈلے ءَ گوں گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ چیئرمین شاہ زیب کاکڑ ءَ گند ءُ نند کتگ۔ شاہ زیب کاکڑ ءَ گوشتگ کہ نیو گوادر ماسٹر پلان ءِ درچ ءَ گوادر اسپیشل اکنامک ڈسٹرکٹ ءِ جوڑ کنگ بیت۔ نوکتریں حالے شمارا سر کنگ ءَ ایں کہ گوادر بلڈرز اینڈ ڈیولپرز ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءِ سروکی ءَ ڈلے ءَ گوں گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ چیئرمین شاہ زیب کاکڑ ءَ گوں گند ءُ نند کتگ۔ شاہ زیب کاکڑ ءَ گوشتگ کہ نیو گوادر ماسٹر پلان ءِ درچ ءَ گوادر اسپیشل اکنامک ڈسٹرکٹ ءِ جوڑ کنگ بیت۔ اے گوادر ءِ مہلوک ءِ واستہ وشی حالے کہ گوادر بلڈرز اینڈ ڈیولپرز ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءِ سروکی ءَ ڈلے ءَ گوں گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ چیئرمین شاہ زیب کاکڑ ءَ گوں گند ءُ نند کتگ۔ شاہ زیب کاکڑ ءَ اے گند ءُ نند ءِ تہا گوشتگ کہ نیو گوادر ماسٹر پلان ءِ درچ ءَ گوادر اسپیشل اکنامک ڈسٹرکٹ ءِ جوڑ کنگ بیت انت۔ زانگ بہ بیت کہ احمد اقبال بلوچ ءَ گوادر ءَ تعمیراتی کارانی بابت ءَ بریفنگ داتگ۔ نوکتریں حالے شمارا سر کنگ ءَ ایں۔ گوادر بلڈرز اینڈ ڈیولپرز ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءِ سروکی ءَ یک ڈلے ءَ گوں گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ چیئرمین شاہ زیب کاکڑ ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے گند ءُ نند ءِ تہا شاہ زیب کاکڑ ءَ گوشتگ کہ نیو گوادر ماسٹر پلان ءِ درچ ءَ گوادر اسپیشل اکنامک ڈسٹرکٹ ءِ جوڑ کنگ بیت انت۔ اے گوادر ءِ مہلوک ءِ واستہ وشی حالے کہ شاہ زیب کاکڑ ءَ گوشتگ کہ نیو گوادر ماسٹر پلان ءِ درچ ءَ گوادر اسپیشل اکنامک ڈسٹرکٹ ءِ جوڑ کنگ بیت انت۔ چونکہ مئے کوشش ہمیش انت کہ اے درگت ءَ گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ چیئرمین شاہ زیب کاکڑ گوں ما گپ ءُ حال بہ کنت ءُ آئی ءَ چہ ما زانگ لوٹیں کہ نیو گوادر ماسٹر پلان ءِ کہ ردا چونیں اسپیشل اکنامک ضلع ءِ کہ جوڑ کنگ بوگ ءَ اور ایشی ءَ چہ چے نف ءُ فائدگ رسیت ءُ چے اپرچونٹی آں۔ مئے کوشش ہمیش انت کہ گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ چیئرمین شاہ زیب کاکڑ گوں ما گپ ءُ حال بہ کنت، بلے نوں اے درگت ءَ ما گپ ءُ حال کنیں گوادر ءِ رپورٹر نور محسن ءَ گوں۔ جی محسن، انچو کہ گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ چیئرمین شاہ زیب کاکڑ صاحب ءَ کہ گوشتگ کہ نیو گوادر ماسٹر پلان ءِ درچ ءَ گوادر اسپیشل اکنامک ڈسٹرکٹ ءِ جوڑ کنگ بیت انت، تو زانگ لوٹے کہ ضلع گوادر ءِ واستہ ایشی ءِ تہا چے نپ انت؟ جی بالکل، ایشی حوالہ گوستگیں روچ ءَ کہ جی ڈی بی ءِ ایگزیکٹو باڈی ءِ میٹنگ بیتگ ءَ، پدا جنرل باڈی ءِ میٹنگ بیتگ ءَ، پدا الیکشن بیتگ اتاں، الیکشن ءِ توکا لہتے فیصلہ کنگ بیتگ ءَ اور آ فیصلہ ءِ توکا یک اسپیشل فیصلہ ایش ات کہ بحیثیت بلڈر ما گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ ڈائریکٹر جنرل ءَ گوں ملاقات کنیں اور آئی ءَ ہرچی کہ مئے تحفظات ہستاں آئی دیم ءَ ایر کنیں اور ہمے پیما نوکیں ماسٹر پلان کہ اتکا، نوکیں ماسٹر پلان ءِ حوالہ ءَ ما نوکیں وتی معلومات و علم ءَ گیش کنیں تاکہ ما وتی الاٹیز آناں اے مطمئن کت بکنیں کہ آئندگ ءِ واستہ گوادر ماسٹر پلان توکا پہ پبلک ءِ واستہ اور الاٹیز آنی واستہ، ملکی اور علاقائی مردمانی واستہ چے نف و فائدہ گیر بیتا۔ ہمے سلسلہ ءَ وہدے کہ دومی روچا ڈائریکٹر جنرل گوادر ءِ، جی ڈی اے ءِ ڈائریکٹر جنرل شاہ زیب خان کاکڑ ءَ گوں ملاقات بیتگ ءَ، بلکیں یک بلاہیں تقریباً 150 مردمانی اندازن کہ گوادر بلڈر ایسوسی ایشن ءِ مردم اتاں، چیئرمین، آہانی چیئرمین واجہ احمد اقبال بلوچ صاحب ءِ سربراہی ءَ کہ ملاقات بیتگ ءَ، تو آئی ءَ اے گپ تران توکا مختلفیں سوالات بیتگ اتاں، مختلفیں ہرچی کہ تحفظات کہ است اتاں، آہاں وتی تحفظاتانی بیان کو کہ مئے پلاٹ پیسرا ادا بیتگاں یا مئے سوسائٹیز پلان جاگہ بیتگاں، مئے پروجیکٹ پلان جاگہ بیتگاں، نوکیں ماسٹر پلان کہ اتکا آہانی سرا چچکیں شریں یا کہ خرابیں اثرات کپنت، اے حوالہ سیر حاصل بحث و گپ و تران بیت۔ تو اے گپانی دوران ءَ یک انتہائی زبردستیں اور مثبتیں پازیٹیو گپے اے دیما اتک ڈائریکٹر جنرل نیمگا کہ مئے کوشش ہمیش ایں اور باقاعدہ ایشی فیصلہ بیتا حکومت بلوچستان نیمگا اور ہمے نیمگا ہمے حوالہ کسیں ریکمنڈیشن حکومت بلوچستان وتی وفاق ءَ دیم داں کہ گوادر ضلع یک اسپیشل اکنامک زونے جوڑ کنگ بیت ایں، بلکہ ڈسٹرکٹ تیوگیں کسیں زونے جوڑ کنگ بیت ایں تاکہ مخلوق ءَ گیش ءَ چہ گیش نف و فائدگ برسیت ایں۔ وہدے کہ اے درگت ءَ سوال کنگ بوت کہ آئی توکا نف و فائدگ چیاں، تو آئی جواب انتہائی بہترین جوابے اور آ ہمے گوشگ ءَ ات کہ ایشی ءِ توکا ہما نف و فائدگ لوکل اور نیشنل سطح ءِ بلڈراں دیگ بیت ایں کہ آ گوادر فری زون اور گوادر فری پورٹ علاقہ ءِ توکا چائنیز گورنمنٹ ءَ را یا چائنیز کمپنی اور چائنیز ادارہ کہ استیں آ کار کنگ ءَ آں، حکومت پاکستان ءَ اور حکومت بلوچستان ءِ ریکمنڈیشن ءَ گوں آہاں ہما نف و فائدہ کہ دیگ بیتگ انت فری زون ءِ حوالہ، تو ہمے نف و فائدہ تیوگیں کسیں گوادر بلڈر ڈیولپر ایسوسی ایشن ءَ را دیگ بنت انت۔ جی۔ نور محسن، باز منتوار تفصیلات دیگ ءِ واستہ۔ گوادر ءِ رپورٹر نور محسن گوں ما گپ ءُ حال کنگ ءَ، گپ ءُ حال شما دلگوش کو، چونکہ گوادر بلڈرز اینڈ ڈیولپرز ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءِ سروکی ءَ ڈلے ءَ گوں گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ چیئرمین شاہزیب کاکڑ ءَ گوں گند ءُ نند کتگ۔ شاہزیب کاکڑ ءَ اے گند ءُ نند ءِ تہا گوشتگ کہ نیو گوادر ماسٹر پلان ءِ درچ ءَ گوادر اسپیشل اکنامک ڈسٹرکٹ ءَ جوڑ کنگ بیت۔ مئے کوشش ہمے بوتگ کہ گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ چیئرمین شاہزیب کاکڑ ءِ گونا گپ ءُ حال بہ بیت، بلے آئی ءِ مصروفیات ءِ وجہ ءَ چہ مارا ٹائم دات نہ کت، چونکہ آئی ءَ چہ ما اے جست کنگ لوٹتگ ات کہ ایشی ءَ چہ چے اپرچونٹی پیدا بینت اور چے گوادر ءِ مہلوک ءِ واستہ نہ۔